Tonight's performance is presented in collaboration with Center Stage, a program of the U.S. Department of State's Bureau in Educational and Cultural Affairs. Please welcome Jay Rahman from the State Department. Good evening. It's an honor to be here tonight on behalf of the Department of State's Bureau of Educational Cultural Affairs and to say just a couple of quick words about our Center Stage initiative, which is brought to you by the New England Foundation for the Arts and Lisa Booth Management. Our Bureau sends American artists overseas to about 90 countries a year to serve as cultural envoys and to represent the very best of American arts and culture to the world. Center Stage is a little different. It flips the script by bringing international artists, high caliber international artists like Youssra El Hawary, here to America to engage with American audiences, to support our creative economy, and to return home as arts ambassadors to their country. This year, Center Stage is bringing five outstanding groups from Egypt and the Ukraine, and they're going to be crisscrossing America for the next couple of months, visiting communities big and small. In fact, Youssra and her band are going to be performing in venues as diverse as the Lincoln Center in New York, all the way to the Storefront Theater in tiny Lyons, Nebraska, population 851. We couldn't do this without our partners, without local communities inviting us. So I want to say a very special thank you to tonight's host, the Kennedy Center Millennium Stage, which has been so great to us. But most of all, I want to thank all of you for coming out, for being a part of cultural exchange, and for being a part of cultural diplomacy. And now, for the music you guys have all been waiting for, it's my great pleasure to welcome to the stage our featured artist, direct from Cairo, Egypt, Youssra El Hawary. Thank you.
Everyone, I'm so glad to be here. This is our third concert in the US, and I'd like to thank you all for sharing this experience with us. I'd like to quickly introduce the band. We have Sidki on harmonica, Luca on percussion, Yemen on the bass, Tariq on bouzouki, and Shady on piano. ولا تجري ورا الدوش المخنوقة يا قلبي لا تقلق من الوحدة ده كم من مرة طلت عينه بعدين غابت يا قلبي لا تقسى
قلبي صدقني دايما ومش صابر وهو ده اللي جايب لي الشقة ولا حاجة لكن كمان بيبقى سعيد سبب سعادة في اللحظات يا قلبي لا تصر ولا تسمع كلامي يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن كل الوجع بين اللحظة والتانية يا قلبي لا تسكت كمل معايا للآخر أنا مكمل يا قلبي لا تزهق ما بين اللحظة والتانية ولا تفكر ده أنهي لحظة من الاتنين كانت حانية وأنهي لحظة عندك باقية يا قلبي لا تبكي على اللي راح يا قلبي لا تجري على اللي جاي يا قلبي لا تسمع لا تسمع كلامي يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن كل الوجع بيفي يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن يا قلبي لا تحزن Next song is actually the name of our album. It's called We All Go to Sleep at Night and We Forget When We Wake Up. كلنا حننام بالليل كلنا حننام بالليل حنام بالليل كلنا حنام بالليل ونقوم نسيب ونقوم نسيب منين الزحمة والأفلام ومنين الوحشة قبل النوم زحمة والأفلام وحشة قبل النوم ومنين الفرجة عالبترين مدمنين ماركات وبني أدمين نمشي في الشارع ولحد البيت خوفنا من بيتنا ومن الشبابيك نمشي في الشارع ولحد البيت خوفنا من بيتنا ومن الشبابيك خوفنا من المروح خوفنا من التترات خوفنا من المروح خوفنا من التترات وبعدها بينا ونقوم ناسي كلنا حنام بالليل
لمبانيون تصحى طول الليل للي مش نايمين في الشوارع سامو لمبانيون تصحى طول الليل للي مش نايمين مش نايمين على كام سرير عدوا للمليون عدوا كام محمول مش نايمين على كام سرير عدوا للمليون عدوا كام محمول والتلفزيون عدوا كام رنة من الأغرام كام أصلا صاحب على القايمة عدوا كام رنة من الأغرام كام أصلا صاحب على القايمة عدوا كام باقي من الأصحاب عدوا كام باقي من الأصحاب وعدوا كام ترباس على الأبواب كلنا حنام بالليل نشوف الصبح من الشباك فجأة نشوف الصبح من الشباك ومن الإرهاق نقوم نسين Now it's time for stories. We are going to tell you a very nice romantic story about driving in Cairo, which is a very cheerful daily routine. You can go on, Sadie. I don't know who had the experience of driving in Cairo. Oh, okay, a few out there. So you must be hating your life already. But so Cairo is a very, very beautiful city, it's very charming, it's where we come from, we love it. But really, if you're stuck in traffic behind a bus, you're a very unlucky guy. Buses in Egypt produce this cloud, this black cloud of smoke that smells like shit. ماشي قدامي وعمال تطلع عليا خرب يا اوتوبيس يا ماشي قدامي مطلع سواد وريحته خرب يا اوتوبيس يا ماشي قدامي وعمال تطلع عليا خرب يا اوتوبيس يا ماشي قدامي مطلع سواد مش كفاية ان حياتي سنادي عمالة ترجع لورا وكلها خرب خرب يا اوتوبيس يا ماشي قدامي يا اوتوبيس يا كبير قوي يا اوتوبيس يا ماشي قدامي يا اوتوبيس يا كبير قوي يا اوتوبيس حاجب النور يا اوتوبيس ما كفايه خرب يا اوتوبيس انا عايزه اروح الشغل بدري مش يمكن اقدر امشي بدري والله لنزل بكره بدري وابقى قدام واتلي وراك I
nostalgic for me to sing the next song, which is called El Sur. When I made this song back in 2012, it was for the walls being built around Tahrir Square in Egypt to block the area and prevent people to go to the square. And now that we don't have these walls, but have different kind of walls, I feel very nostalgic singing it and thinking about it in a different way. So to any wall, anywhere. Thank you.
بحب أغيب وأسيب مكاني غريب أحب أغيب وأسيب مكاني غريب وتترسم علامة تعجب ساهية على وشك وأنت اللي لمحني وترفع عين حسك أنا وتترسم علامة تعجب على وشك يا لمحني بترفع عين حسك أنا وأنا مستخبي جوا صحارة أضحك في سري شطور بنضارة وأنا مش هنا أنا مش هنا وأنت في خالي لكن خالي معاك أنا مش هنا أنا مش هنا وانت في خيالي لكن خيالي معاك تضحك لي لما اظهر وانت اللي ترقيني تحاوطني بالبركات تكتب على جبيني كان اصله غاوي كان غاوي مرجح كان اصله غاوي كان اصله غاوي سكات كان اصله غاوي كان اصله غاوي في بعضينا نسلي بينا الزمن كان أصله غاوي كان غاوي تمن يبقى من روحه يبقى من الأيام وأنا أصلي غاوي أنا أصلي غاوي التمن يبقى من روحي يبقى من الأيام ده أنا أصلي غاوي أنا أصلي غاوي أغيب بحب أغيب. So that was a romantic song. And this is another romantic song with Shady Yellow. It's called Exactly As It Should Be. Like the music is beautiful and loud, exactly as it should be. المزيكا في المكان علي وبالمظبوط حلوة وده المطلوب خلتني أكتب للوداع وداع جواه لقى أكبر المزيكا في المكان علي وبالمظبوط حلوة وده المطلوب خلتني أكتب للوداع وداع جواه لقى أكبر Thank you.
يمكن كمان يخلق له أقوى ومش بس الوداع هو له لكن اللقاء يمكن كمان يخلق له أقوى يخلي حياة تخلق بين اتنين روحين ويتفقوا يخلي حياة تخلق ما بين اتنين يتفقوا يتفقوا حتى على الاختلاف يتفقوا حتى على الاختلاف والاختلاف في طبيعة الأرواح تعيش أحسن كما الأفراح الاختلاف في طبيعة الأرواح تعيش أحزان كما الأفراح تطلب بس وحده الحب مفيش أكتر مفيش أقل ونطلب بس وحده الحب مفيش أكتر مفيش أقل الحب بالمظبوط وبالمطلوب مزيكا عالية وبالمظبوط حلوة حلاوة بالمظبوط مزيكا عالية وبالمظبوط حلوة حلاوة بالمظبوط مزيكا حلوة حلاوة بالمظبوط مزيكا حلوة حلاوة بالمظبوط مزيكا عالية وبالمظبوط حلوة حلاوة بالمظبوط مزيكا عالية وبالمظبوط حلوة حلاوة بالمظبوط An old song that I used to like so much, and I decided to make this cover. And it's called Marron Glacé or Marron Glacé. It's this French dessert, and it's about a man who is singing to his lady, and he says that she is, he's telling her that she is very beautiful, like a marron glacé that is filled with chocolate. نفسي يا بنت الايه اكلك حتى بدا يا حته مارون جلاسي والحشوه شوكولاته شوكولاته ناتكا ناتا نفسي يا بنت الايه اكلك حتى بدا حتى بات النات كالنات على قلبي جيتي ودقيتي فتحتي باب وزقيتي دخلتي جوه سكيتي قفلتي عليكي وسكيتي وكان
كله شقا وحلم صحيتي قلبي وعنيا اه منك انت يا جنية نفسي اسألك انا ليه قلبي اللي حجر تتتتنعتك اناتك وعشان عيونك ليه انا انا بتاتا بتتتنعتك
So now I'm going to tell you another story. But this time it's about a girl, not a bus. It's about a girl called Jessica. And of course Jessica is not an Egyptian name, because Jessica was a French girl and she was very, very beautiful and charming, with long hair, curly hair, black eyes, and she used to dance flamenco. I mean, like, who wouldn't fall for Jessica? And Jessica took my boyfriend. جه الوقت اللي هحكي لكم عن حكاية جيسيكا. جيسيكا دي بنت جميلة فظيعة، ده مين ما يحبش جيسيكا. جه الوقت اللي هحكي لكم عن حكاية جيسيكا. جيسيكا دي بنت جميلة فظيعة، ده مين ما يحبش جيسيكا. جه الوقت جميلة فظيعة، ده مين ما يحبش جيسيكا. جه الوقت اللي هحكي لكم عن حكاية جيسيكا. جيسيكا دي بنت فشيخة فشيخة، ده مين ما يحبش جيسيكا. قبل فرحنا بشهر واحد يوم ما عرفنا جيسيكا، ما اقدرش الومك يا حبيبي، ده مين ما يحبش جيسيكا. الله يخلي لك جيسيكا، الله يخلي لك جيسيكا، الله يخلي لك جيسيكا، الله يخلي لك جيسيكا. حبيبي فضل يحلف ويقول انه ما بيحبش جيسيكا، محتاج عيني وقت يفكر يبقى معانا عن جيسيكا. ما هو ليه وصبح وصبح والليل داخل خارج مع جيسيكا، يدوبك حتى ما يكلمني بيحكي لي عن جيسيكا. ما اقدرش الومك يا حبيبي، عن نفسي حبت جيسيكا، عن نفسي حبت جيسيكا. الله يخلي لنا جيسيكا، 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 الله يخلي لنا جيسيكا. We can sing this song with many different names, I think. When
خدنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش هاتوا صناديق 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 واملوها كراكيب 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 صناديق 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 واملوها كراكيب كراكيب لفوها في كياس واقفلوا ترباس اغرقوا فيها مساس للراس ده اليوم الاسود اهو جاي خلاص وين حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش وين حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش هاتوا صناديق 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 هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير ولا حيبان هاتوا شقق بلات عمرات ولا حد هناك حيبان اوعي فوتكوا في الاعلانات اجداد اوبرات حي الشجرات ده اليوم الاسود قدامه ساعات وين حتى ما جاش ادينا عملنا حسابنا لازم حتى ما جاش هاتوا عمرات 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 هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير واتلبكوا يبص من الجنبين هاتوا لجهاز الواد هاتوا لعريس البيت هاتوا لجهاز الواد هاتوا لعريس البيت ده بين له كده جاي عالسبت ولو حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش حتى ما جاش ادينا عملنا حسابنا ناس حتى ما جاش هاتوا فساتين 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 هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير هاتوا كتير song about consumer. Yeah. That we are in Egypt. I don't know if you have the same thing, but in Egypt we are used to buy a lot of stuff and keep buying and buying and buying because we are getting ready for the black day. I don't know what is the black day. Even if it never comes, you know, you have to be ready for the black day. So you have to have everything at home. Like, my mom bought all the dishes and blankets and everything for my marriage that didn't have happened until today. Still have them. Maybe that's the black day, I don't know. Thank you.
وانا ماشي. هاخد معايا كم حاجة وانا ماشي، هاخد نفس سيجارة، فنجان قهوة ومزيكا، هاخد معايا كم حاجة وانا ماشي، هاخد نفس سيجارة، فنجان قهوة ومزيكا، سيجارة طفايا، نفس داخل نفس خارج، سحابة فكرة في الداخل وفي الخارج، ولا ماسك في دي الفكرة ولا على غيرها انا موافق، ولا بسأل في ايه بكرة ولا للماضي انا مفارق. Song. And and it's called Bigger Than a Room. Yalla ya Sidi. Yalla. الدنيا أكبر من الأوضة اللي مش عارفة أخرج منها، يمكن مزاجه الليلة سامح أو حالف إني ما أعذبها، هي الدنيا أجدع من الوقت اللي أنا نفسي أشوفه ساعات، الدنيا أجدع من الوقت اللي أنا نفسي أشوفه ساعات، بس هي حاجة بالمستحيل وعايزة لها خطة ما ترسى.
من ساعات بدي ع بفكر ازاي لبسي حيخبيني دنيا اعقل من اللي قادر انه يعكسني واللي ما يقدرش يبص في عيني دنيا ابسط من ساعات بدي ع بفكر ازاي حيخبيني دنيا اعقل من اللي قادر انه يعكسني واللي ما يقدرش يبص في عيني دنيا اعقل من شفت مين وشافني مين واللي يفهموا عني التانيين ده الدنيا أعقل من شفت مين وشافني فين واللي يفهموا عني التانيين وأنا مش خايفة الدنيا أكبر الدنيا أحلى الدنيا أبصع الدنيا أروع الدنيا أكبر الدنيا أحلى الدنيا أصيع الدنيا أوسع الدنيا فيها وفيها وفيها الدنيا فيها بدماغي وافقة قد القول أيوة أنا حلفة لا ماشيها بدماغي وافقة قد القول فلا لا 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 أطول من الساعة اللي لازم أروح فيها الدنيا أهم من إن أثبت لك الدنيا أقصر من إن أشرح لك الدنيا فيها وفيها وفيها الدنيا فيها اللي مكفيها أيوة يلا for being here. Again, I'm introducing Sidi, Luca, Yemen, Tariq, and Shadi, and me, Youssra El Hawary. Thank you, Center Stage. Thank you, State Department, for inviting us, and thank you all. Our CDs will be there if you'd like to buy them. They will be just under the door.